c'est le jeudi prochain, il va marcher avec nous. Alors, jeudi, c'est à l'école de troisième année, je regrette. Moi aussi, j'ai des cours que je ne vais pas faire. De toute façon, c'est bien, mais il y a le 5 octobre. On a tendance à oublier. Le 5 octobre, c'est le 25e anniversaire. C'est comme si c'est une sorte d'amnésie. C'est bien, sinon, ne vous en faites pas. C'était un des premiers adhérents de la Ligue, de la clandestinité. La première charte en 89, était imprimée à l'Ihyas Laroneo. Donc, je suis avec vous, d'autant plus que déjà, c'est une étoile culturelle, c'est un article de page 24 de l'Ouattan. Eh oui, c'est le verre, donc c'est bien, non, mais c'est interdit. Vous savez, les régimes totalitaires, tout ce qui est réflexion, tout ce qui est source de subversion et de contestation. Pourquoi ils ont permis l'université d'être RCD? Nous sommes 3 personnes. On demande une autorisation à la wilaya. On assume public. 3 personnes peuvent obtenir une salle pour organiser quelque chose. Et alors, tout se met. Voilà. Pour obtenir une salle, 3 personnes. C'est la loi. Mais la loi, خدمت معي لحد جديد. يقسم ديالو مرافق سمي سي المسؤول. Donc c'est des lois sur mesure. ما بغون كلشي يسمح ما يلوغ على pour سليمان الرحماني سي فري مي سي إذا لو تكون سيئة هذا روح هذا هضره في الكوتيم كابيل دو كابا وقاس يعرض لي انا تيان باغ اكزومبل شنو كان مالا مسداو vous allez les republier les a publiés dans les années 30 quand le coutume Kabil du Kappa Oukas, vous pouvez le rééditer. Il est dans le domaine public. Et oui, c'est pourquoi ne pas diffuser sa biographie? كما تقارن رجل l'autorisation. Vous savez, c'est la maison de la culture مولد مالك. Donc, رواية نرجع الأولياء. الولاية. ونرجعني الأولياء للسادس اللي أساسا ولا المقدم. نكرد نخدم يون البانو بلاستيك نبوث نسلسقي نودي يدير يتمنقل الشنان سوا السنين يقال بيضون لا كولتور اللي كونساكري ويروح لسينا تكسامون مع بريمي بيرسون نوز دونك يحثوا غير اوفيسيال وش كان متشيله في هادشي هذاك سوا زاك شنو فانا ديال الخزابيت يعني vraiment c'est de la provocation, comme toutes les provocations. Il est au nombre de 5, non, de 6, c'est des provocations, c'est des élections. Barzid Amimout, il y a un Yoran Boukani en 2018, donc il n'y a pas de point de fixation. Et bon, donc il demande sa carte, la carte d'étudiant. Tu as besoin de fixer un mazin. الناس داوزين في السنات ما بدي تعرف تكسي المود معني علاش ندخل المياه كنت نسيت لي زيت سنتين ضوء زيكي لا بريكس يوميهم اي غار ايه او ميم مومون اتفض الوزير كيمجوها يستعرف بالسونتيام انيفرسير دو لا نيسونس المامري يستعرف بلي دا مجاهد voilà, donc, c'est-à-dire que même sur le nombre de moudjahidines qui ont l'indépendance avec tous les fonds moudjahidines éternels, ben, on a les 3 volets, donc on est décidé, encore les officiels, il y aura donc encore une fois, c'est une question de pouvoir. Le pouvoir, au-dessus à il faut le prendre.
تمت سميس أخا من يدلس نعيشو رحماني سليمان إلا صار واحد في السدس. سي لا بوليتيك دو فيت أكومبلي. يعني ما نروح نبنوا الجماعة يسمينها عقبة بن نافع. لكن كاس من هي الجامعة؟ إن غاث كسيلة كستانسكرو. يروح على pour la propagation de l'islam. يروح pour rendre les berbères c'est des esclaves. فشو بيدي فينا؟ بس ما ناس une communauté smith. الجماعين السودانيس l'Arabie saoudite avec un centre culturel et tout, une grande mosquée. وين وين يبغى يبان دين سلمان قرا حامي تونس يلقى يروح هذا الظلين ويطون ديسك الشاطو الكسيلة يغاس تانيري نوار هلا ايه اشوف فرانسيس كان يلقص الطبيعي نزيد يقراو طول الفوا في كنت لهم ماشي تمثيل كلي استقل شكل كامل او كانت السيوط صبرت نينيش يا وينيش ليسونسيال ترونسبيراتور الناس زمان تستخدم كل ستار أو كان إمدان نمد قدام السنين أتفهم القرار كده تسدو السكيلة مسك ليمورا نعدو إذا قارن نعدي مغريا يسين تدونك ميالو ميلات أدي سوفو ورتنوزم ثلاث زمامين سماعين سوشي مغريين نا ولتواسنا المغريين إلا قيم الكيان توالي كان ستناين نظام ستارات ناس فرنسيس تنين تمازيغ والناس زمامات يسوتنوزنا والصوضرة نا دي تيراج دو مليون ديزومبلار قلع دون لي ميليي دو كان إن أتقارن خدمة مجارب جار سين نو آخر كل يوم نطلع واحد بينا دحنا وتخدم صابورين وفوجار ديال ورقال اللي مثلنا عمارة مزداد وراي زهر إلا قد هنا فشو نسندل إذا مثلا دينا نتسوالي نسندل بطل الوكيل ودروكيل يمي غاشم التالي في العاشر دونك il faut qu'il y ait une contextualisation et une thématique bien définie. الزمير راه داير مثال هذا السنين هذا جو طاير على سمارت فون داكور ناس اللي ماسيني صغير وسخدم على التليفون بورطابل لكن الصور هنا نو إلا كان حاجة تصور أو صور كونتكست يدير المثال بغي غادي ولي أمثال تمازيغ أمشي تيوالا مع مريم أمشي تيوالا نمشجع بالنورين نمشي ثمانية il faut vraiment délimiter pour pouvoir comparer. Et encore, la comparaison n'est pas raison, n'est pas une raison pour te dire d'ailleurs le raisonnement parle bien, le match c'est un raisonnement manichéen. Or, dans le raisonnement universitaire, on préconise la neutralité. Est-ce qu'elle est elle-même? C'est une grande question. Elle est elle-même, non? Évidemment. Bien sûr, ما تحمل لنا وين الغاشنا مثلا. Oui, est-ce que tu as تمس؟ Bien sûr, ما يكتب في الجري ستروح تحمل ورد. ما يرى أنت كنت زمرين دوسي خام الذي يوصي مدنا ولا لا دار. الهتمس. يلا جرام كاستيو. عندك أنت ثلاث ديال وين الهنق وين ندير. Et pourtant في مس من نعمل. واليوم نمشي نتواجد. نقول شتاكيك ما تعرف مليح تزوات الشيخ المعمرين لي بويم سي محمد سي محمد زواتني قلت باش عاودت الشيخ محمد الحسن ميكش كاع طرفه سي طرفه غير تونس الوغ يوني بوغار هنايا رات لي كابار بالشراب والشرح الوغ فريمون يزهق ويظن ثاني الجامعة الزيتون أو المكتبة الإسلامية دو هذا استقصاد الشيخ
اشد ظلام ديك الناس اشد ولاد ابزور الناس نهار الشيخ الناس رقم النظام فاني الدين جنس المن حاليا بردان في السيد السكراني تو هذا هو السيد الناس الشيخ رقم اللي ثوبان الجوامع تشورون تي ما عمرين تشورون تو الناس الشيخ ما عنده الحسين الكواليس الناس تونسي وتقلع لا انايا الواين غافينو ذا يوفاس لا مبطوط داش السناديد داش بونين سيرا دوني بلي داش بودم تاكي ومن تاكي تونس ما تقرا لي كريتيك on n'a pas de critique bon c'est quelques journalistes et encore سكينة مزيغ ضغط طاي لا وين تهضر في ناس اللي ضغط طاي سي عطف محمود أفلا درس فرنسي لا كسيباني ويعني تحت مارس مازال كان صعب d'ailleurs surtout الصغار يعني الموديل لي بلو ديفيسيل لي سيستيم غراماتيك كي قرا سي لي سيستيم لينغويستيك نسمسري دوك اللي غادي حتى هاد السنين لست أقدر أخمم الثلاثين سواء سميت لا يما سندوني دونك سي ليستوار دي زيدي لينغويستيك اي دي لا ريفليكسيون سور اللونغاج دونك بزاف ولا ما تصور امور القران الزمامات نطورين دونك لا دوكيومونطاسيون صافوس فرونسيس إلا وين دابا مدينة فرنسيس تسلي كارا بعد الحضارة ديال التعرض ديال مثل شارل سونديرز بيرس في لا سيميوتيك بصفة سنتي نص الإنجليزي غير خاطر الإنجليزي الأمريكان الدولة هي سيد فون إي أونكور إن دي فون كوليكتد بيبرز دونك لازم تفكروا لا ريفيرونس ليست إنجليزي نجم كان ليسونسيال سي التسويق المسلمين لكن سيعجب التوتينية دونك جو نفو با كونتكست يتسناويت سميتو حتى الصغار على الفورماتيك ماشي الدبلومة ديال الفورماتيك الصغارات فرونسيس ولا ستنازل مي سميتو حتى اسكوسا كذا كيف الصغار على فرونسيس جي دو ديبلوم دي فرونسي لونغ étrangère خدمة سنتا فرونسيس خدمة أسن ولي زيتيديون بالمزيان لكن هذه السن تقدشن أين يكسوارون فرنسيس والله كسي لا دوكيومونطاسيون في السنات ونزميراد ناوي الشيخ بيرمانون لي فاكاتير إذا نتساوي مثلا الصغار فرنسيس إلا نو كذا غير روحنا ماد مارس وماد أفريل باش أنا نعمل سلامات دي زيتيديون دونك الميور مويان بين الصغار فرنسيس ديون النغات الصغار دوطون بليس كو الزرادة شو نحنا نشي فرنسيس ليك أين الصغار أين حنا الجن المدن انت مازال الصغار غير جون جاك روسو أو أين حنا الجن أنثروبولوجيين حنا الجن سوسيو لينغويستيك mais il ne faut pas قال نقول كانت الدايت مطعم لوفيرتور صافي المعمري زاد ديالي في سخن طه الجاود دونك لوطر تاعو طه الجاود الناس je suis heureux de l'ouverture de l'éventail. C'est en punique que Hannibal a conçu sa stratégie. C'est en arabe, c'est en latin que Saint Augustin a dit la cité de Dieu. Et c'est en arabe que Ibn Khaldoun a écrit les lois de l'histoire. Moi, je suis fier de cette ouverture. L'ouverture, grâce à toutes les règles, c'est qu'il y a que la physique nucléaire, Francis Wahdes, c'est pas ça. C'est que les Fares, c'est totalement celui-ci. D'ailleurs, on parle qu'il y a un archi de Poumernes. C'est Grésil. C'est aussi. Eh oui, c'est des hydrocarbures, c'est de la recherche. Tout est là. وكذلك وراني السند وكذلك ساعة مسلم شتيت لنا مسلم نجدني il فينا بين قرا
les صغار يعني une des premières disciplines يقبل القبيلي اسمين ياخذ من الموال ياخذ لك دكتور هشام دكتور سعدي حمد دوبل دكتور ليا بس كده دو دكتوراه يقولوا ماتيماتيك ولا ميديسين ريفورم تاع صار جالس البيان رقم من الليمات باسكو سي une science exacte l'une des sciences qui est exacte c'est la logique c'est une et une fois de ce il te permet une ouverture que ce soit vers les sciences appliquées qui sont la biologie, la biochimie, la physique et ainsi de suite, que ce soit vers les autres parce que le raisonnement mathématique c'est ما تكسرش حاجه اللي تبقى لوجيك ماشي ديال البلاغه العربيه ولا الصح دونك بامس خدمت سوبي قدموا بيبي محور الله ما كاينش يصور من وكذا يخدم دي سيتي ترونكوماتيكولوجي le système paroissial d'algèbre et d'analyse est résultat de travail et l'AIM il s'en va mais la théorie des ensembles et pour estimer à Berry voilà c'est la théorie des ensembles et Dieu sait déjà c'est la théorie des ensembles en mathématiques il est sérieux et ça s'en a Berry il est sûr là c'est une Berry une كيلو Nature des sciences, c'est pas vraiment. Voir mais les scientifiques, c'est une des mères des sciences. Parce qu'on va sentir des noms aussi de la travail, même les maths ça veut dire que vous allez dire. Voilà. Et c'est tant mieux. Alors, le capilitaire, je pense à l'ouverture, au Fana. Même des ستارة qui sont intéressants زعما ما نبداو هذا ستارة كيف نداو يخدم التسويق l'essentiel كمسلمين هذاك ديالو c'est le savoir bien sûr كيف لا يعني ليميت خدمات توجور le savoir progressiste خاطر ربي لي زيسلاميست الجنة ديالي سبحان مولودي alors شنو نظن il y a de l'ouverture madame que je vais pas refermer non on ne peut pas refermer les cabinets alors loin de là s'il y a quelqu'un d'ouvert je pense que de l'oubli voilà ندوفرهم نقبيلين اكساسيت مطوسيس وتصنعاتك هذه السعوديه من السبوتاكين يقديسي وجلين من نظام طوز زمات تفضلوا اي encore الى قتلت الحجاب يسمى الحل على سيدي اكومبانيي vous voyez par rapport en matière de progrès indépendante des sociétés. ما زالت الانترنت يقول لنا نو فيزويلمون إلا قصد يكونفيرتي غادي يحفظ في الصورتين الور لا فريمون الور كو دي تونس مثلا كان سي القانون سي لي زون كي فيكس لا سي لي زيتر هيومين كي فيكس لي لوا كونت ils sont mauvaises ce n'est pas les populations qu'il faut changer ce sont les lois qu'il faut changer لكن يدير يحكم يدسفون اين هنا القانونات النين يمكن قناه تضرب القانون يمكن تضرب ماشي لنا هذيك فوا كان سيون بوال زعما الحمص كيما بالنسبه لهم قصه vous savez quelle est la meilleure langue qui sont travaillées المادي la meilleure langue du monde لا شوت ثقري mais non c'est la langue de la maman non mais la plus répandue c'est le chinois la langue internationale c'est l'anglais de grande diffusion c'est le japonais l'allemand le bengali l'arabe l'espagnol vous savez la meilleure langue du monde
c'est la langue de veau, avec la sauce au poivre. Reda, tu as envie de dire quelque chose? Ouais.